عليكم حبايب قلبي، صباح الخير عليكم. اليوم جمعة مبارك علينا وعليكم إن شاء الله. اليوم راح ناخذكم جولة سوق غزيل لبيع طيور الحيوانات في بغداد. فلا تنسوا الإعجاب والاشتراك في القناة ليصل لكم ما هو جديد تشجيعا منكم لنا. للنزاج على 15,000 دينار. هذا سعر الواحد 225,000. طيب هذا السعر 7.5، 7 ورقات ونص. هذا متعلم كامل مو؟ متعلم؟ هذا زوج على 25,000. شمال ايران. شمال ايران. هذا السعر 30,000، 30,000 دينار. أليف. هاي السعر ورقتين 200 دولار. ستين ورقة لو 60,000. هذا السعر 60,000 دينار. 60,000 دينار السعر ماله. هاي السعر 10,000 دينار. من الزواج على 25,000. لأنهم الزواج على 25,000. عندي زوجين 250,000.
غالي. هذا تحط السحاب مالك. انا كسر واشوفوه. هذا حلوه. كسر واشوفوه تندم. هذا فعل. هذا سعره 500,000.